هڪڙو بلوچستان جو وڏيرو هيو، پوء مدرسو هلائيندو هو، عالم ڪونه هو، سادو ماڻهو هو. پوء مدرسي ۾ جو اچي ته طالب چون اسان جو خر بابا اچي ويو. خر جي معنيٰ آهي گڏهه. طالب چون اسان جو خر بابا اچي ويو. ڳوٺ وارن وڏيري کي چيو ته هنن طالبن جو پيٽ ڀريو اٿئي ملن جو. هيڏي تون هنن جي خدمت ٿو ڪرين پوء به تنهنجي عزت نه ٿا ڪن. چون ٿا هي اسان جو خر بابا آهي گڏهه بابا. سو بابا وڏيري کي ڪاوڙ آئي. طالبن کي ڪڍي ڇڏيائين استادن کي ته بابا هلو. ڪجهه ڏينهن گذريا، الله کي ان وڏيري جي نيڪي ڏاڍي پسند آئي، ڇو ته هن خدمت ڪئي ٻه ٽي ڏينهن طالبن. رات جو ننڊ ۾ ستو پيو هو، خواب ۾ ڏسي ٿو ته فرشتا هن جا هٿ پير ٻڌي جهنم ۾ گهليون پيا وڃن. ته اهي مدرسي جا ننڍڙا طالب فرشتن جي آڏو بيهي رهيا. چيو، هي اسان جو خر بابا آهي، هن کي اسان جهنم ڏي نه ڇڏينداسين. فرشتن چيو، نه بابا، هي مدرسي جو دشمن آ، طالبن جو دشمن آ، هن کي اسان جهنم ۾ اڇلائينداسين. طالبن چيو، نه هن اسان جي ٻه ٽي ڏينهن خدمت ڪئي آ، هي اسان جو خر بابا آهي، هن کي اسان جهنم ۾ نه ڇڏينداسين. آخر فرشتن هٿ ڪڍيا، انهن مدرسي جي طالبن ڪنهن ٻانهن مان وتس، ڪنهن ٽنگ مان وتس، ڪنهن منڍيء مان وتس، ڪنهن چيلهه مان وتس، ڀاڪر پائي پڪڙي وڃي جنت جي گيٽ تي ڦٽو ڪري آيس. صبح جو جو وڏيرو اٿي ته روئي زارو قطار، سائين خير ته آهي؟ ڳوٺ وارن کي چئي توهان وڏا ظالم آهيو، طالبن جي خلاف توهان مون کي برغلايو، مان طالبن کي مدرسي مان ڪڍيو آ، انهن طالبن مون کي جهنم کان بچايو آ. هر طالب جي گهر جي دروازي تي وڃي ويٺو، استادن ڏي ويو، مهرباني ڪيو هلو مدرسي ۾. ڀلي جيڪي وڻيو مون کي لقب ڏيو، خر بابا ڪري سڏ ڪيو، جيڪو به لقب ڏيو، خدا جو واسطو توهان مدرسي مان نه نڪرو، توهان جي خدمت جي ڪري رب مون کي جهنم کان بچايو.